السلام عليڪم دوستو اڄ اسان توهان کي پراڻي دور جو هڪ نشاني يا تحفو سوکڙي به چئبو آهي ۽ جيڪي دوست دوستن کي ڏين ٿا ۽ ان دوران اسان توهان کي هڪڙي پراڻي دور جو پراڻي نوٽ تي سنگتن پنهنجي دوستن پنهنجي دوستن جي حساب سان جيڪو ڏنو آهي سنگتن کي ۽ اسان اهو هٿ ڪيو آهي ته جيئن ان جي باري ۾ توهان کي ٻڌائينداسون ته هي هڪ گفٽ آ پراڻي دور جو ۽ جيڪو سو ٻڌائين ٿا ته جهڙو پنهل پاڻ تهڙا سٽا ساٿ جا ۽ جيڪڏهن هي پراڻي دوست پراڻي دور ۾ جيڪڏهن هڪ ٻئي کي معنيٰ نشانيون ڏيندا هيا ته اهي پنهنجا بلڪل ساهه ۾ سانڍيندا هيا انهن نشانين کي ڇو جو اڳئين دور ۾ موبائلون ڪونه هونديون هيون ۽ دوست پاڻ کان پري پري رهندا پوء اهي نشاني هڪ ٻئي کي ڏيندا اهي نشانيون ۽ هو پنهنجي ساهه ۾ سانڍيندا هيا ۽ نشاني ڏسي هڪ ٻئي جو يادگيرو معنيٰ ٿيندو هيو ته يار هي منهنجي دوست جو منهنجي ڀاء جو معنيٰ نشاني آهي هڪڙو سوکڙي آهي ۽ وري اسانکي جلال چانڊيي ٻڌايو ته ٽڪي جو ڇلو لکن جو ٿي ڀايان سڄڻ جي نشاني سيني ۾ لڪايان ۽ اهڙي حساب سان هي به هڪڙي نشاني آهي تحفو آهي ۽ ان جي باري ۾ اسان توهان کي سمجهايون ٿا ته ياري جا دنگ تمام پري هوندا آهن ۽ دوستي جا هينئر عام جيڪو ادا منهنجو هو دوست آهي منهنجو يار آهي بهرحال اهي معمولي ڳالهه نه آهي ياري يا دوستي ۽ دوستي جو منزل پري هوندو آهي پراڻي دور جو ڳالهه ڪندا آهن ته جيڪو سو يار هئا هڪڙو دوست هئا پاڻ ۾ پوء اهي دوست هڪڙو ويو چوري تي ۽ جڏهن چوري ڪرڻ ويو ته هن کان چوري به نه ٿيو پر اهو پڪڙجي پيو ۽ تڏهن بادشاهي محمود غزنوي جي ان جي دور ۾ ۽ اهو محمود غزنوي خود پاڻ پڪڙيو ان چور کي ۽ وٺي آيو وٺي آيو پنهنجي گهر وٺي آيو اتي پيء کي هن سڏ ڪيو پڻس چيو ته نه آئون ڪونه ايندس، ڪٿان الائي چوري ڪري آئين، ڇا جي ڳالهه آ، ڪير مال گهرندو، ڇا گهرندو ۽ جيڏانهن آئين تيڏانهن وڃ، منهنجو آهين ئي ڪونه. هوا چيائين تنهنجو پيء به، بادشاهه چيو تنهنجو پيء به جيڪو سو ضامن نٿو پئي تنهنجو. هاڻي چيائين ڀاء آهي ان وٽ ٿا هلون. وري ڀاء کي سڏ ڪيائين، ڀاء چيو بابا منهنجو ڀاء ئي ڪونه آهي، جيڏانهن جو آئين تيڏانهن وڃ هليو. الائي ڪهڙو ڪهڙو بلا اچي ڳچيء ۾ هنيو اٿئي. ۽ مون کان ڪم گهڻو آهي، جيڏانهن آئين تيڏانهن وڃ هليو. پنهنجي پاڻ چوريء کي منهن ڏي. چيائين، بابا توهان ضامن پئو، صبح جو آئون پنهنجو پاڻ چوريء کي منهن ڏيندس، توهان صرف رات چار چئن پهرن جو معنيٰ ضامن منهنجو ٿيو. پر هنن جواب ڏنو، چلو ٺيڪ آهي. آخري چيائين، هاڻ منهنجو يار هڪڙو آهي، انهيء وٽ ٿا هلون، پوء ڏسون ٿا انهيء کي به هلي. حضرت محمود غزنوي بادشاهه صاحب ان يار وٽ وٺي ويو همراهه جا ٻانهون پويان ٻڌل هجن جيڏي مهل وڃي يار کي سڏ ڪيو ۽ يار نڪري آيو ته جيئن آيو ته يار کي ڏسي چئين پهريان هن بادشاهه ڳالهه ٻڌايو ته چئين ڳالهه ان کي تون ڇڏ في الحال منهنجي يار جا ٻانهون کول جڏهن ٻانهون کولين چئين هاڻ خبر ڏي چيائين هن چوري ڪيو آهي پڪڙيو آهي مون بادشاهه آهيان محمود غزنوي بادشاهه آهيان سڃاڻو ٿا سڀئي ۽ منهنجي شهر ۾ چوري ڪئي پڪڙجي پيو پڪڙي وٺي آيو سان هيڏانهن مائٽ مٽ ڪو به ڌڻي نه ٿيو آهي هاڻ تو وٽ وٺي آيو آهي ۽ اگر تون ضامن پئينس ٿو يا نه چيائين هن جو آئون بلڪل ضامن آهيان زياده ضامن ٿيو چيائين صبح جو معنيٰ توکي حاضر ڪرڻو آهي مون وٽ چيائين بلڪل تو وٽ حاضر ڪندوسان چئن پر رات جو آئون ضامن آهيان محمود غزنوي بادشاهه صاحب ته ويو هليو ۽ يار کان پڇين ادا ڏي خبر تو چوري ڪئي آ ڇا آهي ڇا مسئلو هو ڪيئن توکي پڪڙي آيو چئين ادا چوري تي آئون ويو هوس پر چوري اڃا مون ڪئي ڪانه هئي مونکي چوري کان پهرين ئي پڪڙي آيو چوري اڃا مون ڪئي ڪانه هئي مون کي صرف اهو ئي ڏک هو ته هاڻي ڪير ڇڏائي ته آئون چوري ته ڪري اچان معنيٰ سزا جو لائق به ٿيان نه ۽ مون چوري ڪئي ڪانه هاڻ ائين سزا پيو اچي مون کي چيائين هاڻ تون وڃي چوري ڪري اچ هلا همراهه ڀڳو اتان همراهه ويو چوري تي ۽ چوري ڪري اتان موٽي آيو همراهه جيئن اچي ستو پوء رات جي پوئين پار اچي ستو اچي ستو ته هن کي ننڊ کڄي وئي، ننڊ ۾ يڪو پيو هو. جيئن صبح جو يار اٿيو، ڏٺائين هاڻ يار ته ستو پيو، يار کي اٿاريندس ڪونه. جيئن اتان پاڻ ڀڳو ته وڃي بادشاهه وٽ حاضر ٿيو، چيائين ڏي خبر همراهه ڪيڏانهن؟ چيائين همراهه رات ئي رات ڀڄي ويو ۽ همراهه مون کي هٿ ئي نه آيو، آئون آيس. هاڻ جيئن چئين چئين هن تي ته ڦاسي ويو هاڻي جيڪو سو توکي ڦاسيندو تون ضامن پيو آهين چئين مونکي قبول آ منظور آ آيس مونکي ڀلي ڦاسي ڏيو سو همراهه ڦاسي تي چڙهيو جڏهن يار اٿيو ننڊ مان ته اڻ بڻيا سج ته مٿي چڙهي آيو ۽ يار مون وارو خبر ناهي هوڏانهن به ضامن گيري هئي ڦاٿل هئس پڇي گهران ته ادا مون وارو ڪيڏانهن ويو يار ڪيڏانهن ويو چيو هو ويو تو واري ۽ جيڪو سو ضمانت ۾ ۽ تون ستو پيو آهين توکي اٿارين ڪونه يار تو وارو ويو تو واري ضمانت ۾ اتان کڻي ڀڳو ويو ته يار جيڪو سو بيٺو آ يار کي پڪڙيا بيٺا آهن يار کي ٻانهن ۾ وٺي جهلي لاٿائين پاڻ چڙهي بيٺو چئين ڇو چئين ادا جيڪڏهن آئون ڦاسي تي چڙهان ها تڏهن به ڳالهه ساڳي هئي تون ڇو آهين چئين نه آئون پنهنجو پاڻ ڦاسي تي چڙهندس ۽ توکي ڇو ڦاسي ڏياريان پنهنجي ياري آ دوستي آ تو مون ضمانت منهنجي ڪئي ۽ توکي ڇو ڦاسي ڏياريان. بھرحال قصو ته گهڻو آهي پر اسان توهان کي مختصر هتي کٽايون پيا ۽ ياري جا منزل اهي هوندا آهن هڪ ٻئي سان اهڙي ياري هوندي آهي ته هنن ياري جيڪو ڪئي اڄ تائين ڏس مشهور آهي هلي پيو دنيا ۾ ته ياري اهي هوندا آهن باقي هينئر جيڪو هتي موجود آهي ته يار آهي باقي ڀت جي پويان ٿيو ته ياري ختم هن سان گلا هن جي ڳالهه هن سان گلا ۽ اها ياري ڪانه هوندي آهي ياري جا منزل تمام پري هوندا آهن اهي اهڙن جا دوستن جا سنگتن جا نشانيون هوندا آهن سو جيڪو سو اسان توهان کي ڏيکاريون پيا ته اهي معنيٰ پنهنجي ساهه سان بلڪل سانڍيندا آهن يارن دوستن جا نشانيون ۽ جيڪو سو توهان کي ڏيکاريون پيا انشاء الله هي نشاني هي جيڪو پراڻي دور جي نوٽ تي آهي توهان ڏسو پيا اڄڪلهه هينئر جي نوٽ نه آهي هي پراڻي دور جو نوٽ آهي ۽ جيڪو سو توهان کي ڏيکاريوسون انشاء الله توهان کي اسان جو ويڊيو پسند ايندو ۽ شيئر ڪيو لائڪ ڪجو سبسڪرائب ڪيو مهرباني دوستو جيئن ته اسان توهان جي لاء ناياب شيون رڪارڊ ڪندا رهون.